Berxwedana YCŞ! Bijî! Fermandarê xwe Dijwar Feqîr çêkiriye. Doh saetê piştî nîvro Dijwarî bi rojî bû. Ew zarokê xwe li terempêla xwe de bûn. Terempêla medenî bû, ew jî medenî bû. Zarokê xwe dibirine sûkê. Teyara Tirkiya bi hevkariya dewleta Iraqê, hikûmeta Herêma Kurdistanê û xayîn û xwefiroşên nêv me de û bêbextên nêv me de kirine hedef. Li nêva Xanesorê, nêv sivîla, li ba talibê li medresê de. Rexa medresê terefêleke sivîl a medenî kirine hedef. Merwan Bedel î sivîl bû î medenî bû zarokê wî ba wî de bû kirine hedef û giha asta şehadetê. Em li vê wek miletê Êzidî em wê dewleta Iraqê şermezar dikin û ti karê dewleta Iraqê li vê derê nîne. Heke me neparêzî û axa xwe neparêzî û erdê xwe neparêzî û şabê xwe neparêzî ti karê dewleta Iraqê li vir nîne û em ê ti carî rêzê li dewleta Iraqê negrin û em ê rêzê li hevkariya PDK'ê negrin û însanê destê xwe li destê wan jî kin em ê rêzê lê negrin. Piştî îro em ti carî we nagin em Iraqî ne û em rêzê li dewleta Iraqê nagirin û eyb e şeref û namûs û siyada Iraqê re kurê şehîdekî bû li ber axa Iraqê de bavê wî şehîd ketbû destek dane dewleta Tirk heta dekî hatin ew jî şehîdê xistin. Eyb e siyada Iraqê re wekî em Iraqî ne. Û em dewlet in. Heke dewlet baya yekî nikarîbûn axa wê de şabê wê qesif bike. Û serketin. Êzîdxanê ji bîr neke. Em ê ti carî şehîdên şoreşê ji bîr neke. Em bi rih û canê xwe bi şehîdan re ne. Lewma em dibêjin şehîd namirin! Şehîd namirin! Namire, namire, şehîd Dijwar namirin! Bijî berxwedana Şingalê! Bijî berxwedana Êzîdxan! Bijî berxwedana Êzîdxan! Katil Erdogan! Faşist Erdogan! احكي صراحه، المفروض الحكومه العراقيه ما تقدر تدعم شعبها، خاصه الاقليات، معناته كلكم مقصرين. مو بس كل الدوله متقصره مع الانسان، المتقصر مو بس شخص واحد، الامن الوطني متقصر، الحكومه العراقيه متقصره، الشعب العراقي متقصر، احنا اقليه اللي مرينا 74 قتل عام، وكل يوم كل يوم تجي الطياره بنص بيتنا. شنقال بكن. Xwe li vir de çêj derbas bîr de ez derbas kirin. Îro fermandarekî me şehîd. Ji her Şingalê derket. جارەکەتی تەیارەنمان ناد و هەقە بێشەرەفن بلا بێشەرەف هەقە شەرەفە حکوومەت عراقی هەیە جارەکەتی تەیارەن ئێزدیان نادەن. شهيدة عراقي. بلا وتعمل ترميلك المدني زبالة خدر كان روجي ديزيبوني بروجي روجي بالإعلام عراقي ده وشهيد هاي بشرف شهيد أبو. هاي خويا شهيد أبو. هاي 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 فاشست يا دوغا. نیا آوه روش روژه روژیت ازدینا رغمی هکا روژیت ازدینا روژیت مید هره پیروز دا هر دیسا قصفا طیاره سر ولات ما چید به و هر جاری پشنگا کی ما هدفت گرن و سانت فکرن هکا هدفت گرتن پشنگیت تین ما و شخص پشنگیت ما دا جواکا ازدید خوازن تنه بکن لیبل باش دانبن هکا چند پشنگتی ما چونه جی ام فکر تجاری نامره فکر خوسریه تجاری جی نامره حتی لکی تالی جی و جاری حد نبدر سریوانش که ناندن لی جارادی تر امزان به چیزی بکن اجبر هکا افت تجاری جی قبول نابه ای هکا ایرو دنیا و عالم بشتاوه دنیا و عالمه حوالت ما شهیدت بن ای که پیشنگتیه جواکا ازدی را بکا ایرو شهیدت بنا لی ام يعني وقت جواكا ازدي ام صداجي ام بدن بردوزاوان تجي ببه بره ببه راسا اردوغان فاشیست واسیناكي هفالد ما دجمني بابو كالايا هفالد ما شهد تخي وكا از بجم چاو مام زكي شهيد اخستن چاو از بجم هفالد سعيد شهيد اخستن چاو اجي ابدها هفالد ما ايروجي هفالد جوار هفسروك دستيا ريفبر ايه هكا جي خو تيدت قرد ايه هكا دروجي بيوز ده عسكر بو وروجي لازم ده ما مستوى جفاكي را هرديم جي اجوانا چارة سريا ابس گريكي اد ملت بيشنگ تدور ده دايا مشاندن امس بن هفالد موزن شهيدت بنا يك دو يك شهيدت بيا جرى بيدنگ منيا دولة البدري حكومة عراق البدري وجودي وان وكا سمتالا وكا تمتالا وجودي وان البدري چدكن چدكن هكا نكار من اسمانيا ايش قال يجيب باريزن چدكن هكا نكار هم ولاتين ادخو باريزن.